پنچمی در۔ ریمو ءَ منا کارگس ءَ ٹیلیفون کت ءُ گوشت، آئی ءِ یک سنگتے ءَ مارا دوئیناں الجزیرہ ءَ ڈن زر ءِ لمب ءَ بستگیں یک کڈ بزاں ہٹے ءَ یک شمبے ءِ گوازینگ ءِ دعوت داتگ۔ آ دوست ءِ نام اشکتگ ات، جند نہ دیستگ ات۔ من پہلی لوٹت، پرچے کہ یک شمبے ءِ واستا گوں ماریا زبان کتگ ات، اگاں ناں اے دعوت ءِ روگ ءَ منا وشی رستگ ات۔ ریمو ءَ منا گوشت کہ آئی ءَ ہم بیار گوں ءُ اے وڑا انگت وشتر بیت، پرچے کہ مہمانانی تہا یک جنینے ءِ گیشی پہ آئی ءِ سنگت ءِ لوگی ءَ وشی ءِ سوب بیت۔ من ٹیلیفون بند کنگ لوٹت، پرچے کہ ٹیلیفون ءِ انچنائیں کارمرزی کارمستر ءِ نفس ءَ وش نہ بوت، بلے ریمو انگت ءَ گپ جنگ لوٹت۔ اگاں ناں اے دعوت آئی ءَ بیگاہ ہم دات کتگ ات۔ گپ ایش انت کہ سبائیگین ءَ لہتے عرب منی رند ءَ کپتگ۔ یکے ہما جنک ءِ برات انت کہ گوں ہمائی ءَ من مڑتگاں۔ پمیشکا وہدے تو چہ کارگس ءَ واتر بئے، گڑا ہمیشانی ہیال ءَ بدار ءُ لوگ ءِ نزیک ءُ گوراں کسے گندئے، من ءَ ہال دئے۔ من ہئو کت۔ ہمے وہد ءَ کارگس ءِ مستر ءَ من ءَ لوٹائینت۔ منی دل چیرگ ءِ پپاں شت۔ منی گمان ات کہ آ ٹیلیفون ءِ بابت ءَ گپے جنت کہ گوں سنگتاں گپ ءُ رپ ءَ وہد ءَ زوال مہ کنت، بلے چوشیں گپے نہ ات۔ آئی ءَ نوکیں کاروبارے ءِ بابت ءَ گپ جنگی ات۔ آئی ءِ نیت ماں پیرس ءَ وتی کمپنی ءِ یک شاہے پچ کنگ ات، دانکہ ایدگہ مزن مزنیں کمپنیاں گوں ہمودا گپ ءُ رپ بہ کنت۔ ٹپال ءِ وسیلہ ءَ پدر انت کہ دیر بیت۔ آئی ءَ زانگ لوٹت کہ من اودا روگ ءَ جاڑی آں اگاں اناں۔ تو ورناہیں مردمے ئے ءُ منا ستک انت کہ تو پیرس ءَ نندگ ءَ وش بئے ءُ سال ءِ تہا فرانس ءِ ایدگہ ہندانی سیل ءُ سواد ءَ ہم کت کن ئے۔ من پسہ دات کہ منا روگ ءَ باکی نیست، بلے منا اودا بیگ ءَ ہم ہچ وڑیں ناتاہیری نیست۔ تو وتی زندگی ءِ تہا بدلی نہ لوٹ ئے؟ آئی ءَ جست کت۔ من پسہ دات کہ کس وتی زندگی ءِ وڑ ءُ پیماں بدل کت نہ کنت۔ یک تہرے ءِ زندگی ہمینچو وش انت چو کہ دگہ تہرے ءِ زندگی ءُ انوگیں زندگی ءَ من آسراتی ءِ تہا اتنت۔ انچو گندگ ءَ اتک، آئی ءَ منی گپ وش نہ بوت انت۔ تو ہر گپ ءَ اینگر ءُ آنگر کن ئے، تئی تہا امیت مان نیست کہ سک مزنیں نکسے۔ آس ہما مردم ءِ واستا کہ کاروبار ءِ تہا انت۔ من واتر بوتاں۔ منی مطلب آئی ءِ پریشان کنگ نہ ات، بلے ہچ سوب نیست ات کہ من انوگیں زندگی ءَ را بدل کنگ ءِ واہش ءَ بکناں۔ اے زندگی ہچ وڑا وش نہ ات۔ ہما امیتانی بابت ءَ کہ آ گپ ءَ ات، وانگ ءِ عمر ءَ منی تہا باز ات۔ بلے وانگ ءِ یل دئیگ ءِ چندے مدت ءَ پد اے راستی منی دیما آشکار بیت کہ اے درست بے کاریں گپ انت۔ بیگاہ ءَ ماری اتک ءُ آئی ءَ منا گوں وتی سور ءِ گپ جت۔ منا چے ایراد بیتگ ات؟ اگاں آئی ءَ منا زور بداتیں، گڑا ما سور کتگ ات۔ ترا گوں من مہر است؟ آئی ءَ جست کت۔ من آئی ءَ را پدا گوشت کہ اے بے مانائیں جستے، بل کہ منی ہیال ات، منا گوں آئی ءَ مہر نیست ات۔ اگاں تئی جزبگ ہمیش انت، گڑا سیر ءِ پائدگ؟ منی گورا چوشیں چیزاں ہچ ارزش نیست۔ اگاں ترا پہ اے کارا وشی رسیت، گڑا من انی سور ءِ واستا جاڑی آں ءُ پدا گپ ءِ جند تو جتگ۔ من بس ہئو کت گوشتگ۔ من پسو دات۔ بلے سور یک سنگینیں کارے، آئی ءَ گوشت۔ نہ، من پسو دات۔ کمے دیرا آئی ءَ من عجبیں چماں گوں چارت۔ گمان بکن، اگاں دگہ جنکے ءَ پہ سور ءِ ہاترا بگوشتیں، گڑا تو آئی ءِ گپ منتگ ات؟ انچیں جنکے کہ ترا انچو دوست بیت چو کہ من ءَ؟ ظاہر انت، آئی ءَ انگت ءَ سوڑگ کت نہ کتگ ات کہ آئی ءَ گوں من مہر انت، اگاں اناں۔ اے کار ءَ من آئی ءِ ہچ کمک کت نہ کت۔ کمے دیر بے تواری ءَ رند آئی ءَ منو منو کت۔ تو عجبیں مردمے ئے ءُ منا ستک انت کہ من گوں تو پمیشکا مہر کناں ءُ بیت کنت یک روچے پمیشا گوں تو دشتی بباں۔ اے گپ ءِ ہچ پسو منی گورا نیست ات۔ من پمیشکا بے توار بیتاں۔ آئی ءَ کمے دیرا پکر کت، پدا بچکندگ ءَ لگت۔ منی دست دستاں زرت، گوشت کہ من سور ءِ گپا گوں سنگینی ءَ کنگ ءَ آں۔ من پیرس ءَ روگ ءِ وتی کارمستر ءِ گپانی حال ءُ احوال دات انت۔ ماری گوں منا روگ ءَ جاڑی بیت۔ من گوں آئی ءَ گوشت کہ من پیسرا ہم پیرس ءَ بیتگاں۔ پیرس چونیں جاگہے؟ آئی ءَ جست کت۔ منی ہیال ءَ سکیں بیکاریں جاگہے۔ کپودر، تہاریں پیشگاہ ءُ اسپیت ءُ بے نوریں دروشم۔ ما شہر ءِ شاہدگانی سرا گرداں بوتیں۔ جنین ڈولدار اتنت۔ من چہ ماری ءَ ہمے گپ پرست کہ تو ہمے گپاں مارگ ءَ ئے اگاں اناں؟ آہو، من سرپد بیتاں تئی مطلب چی انت۔ پدا ما داں کمے وہدا بے توار بیتیں۔ من بیگاہ گوں ماری ءَ گوازینگ لوٹت، پمیشکا شپ ءِ ورگ ءَ آ دعوت دات۔ من دگہ جاہے زبان داتگ، اگاں ناں منا وشی رستگ ات، ماری ءَ گوشت۔ منی لوگ نزیک اتکگ ات، پمیشا من چہ ماری ءَ اجازت لوٹت۔ ماری ءَ منی چمانی تہا چارت ءُ گوشت، تو منا جست نہ کت کہ مرچی شام ءَ منا کجا روگی انت؟ من زانگ لوٹتگ ات، بلے جست کنگ ءَ بیہال بیتاں۔ ماری ءَ اے گپ وش نہ بیت ءُ من نواں کمے گڑتی ءَ کپتاں۔ ماری کندگ ءَ لگت ءُ جہلی لنٹ لونجاں کت انت۔ منی نیمگ ءَ جہل بیت۔ من ایوکا سلیست ءِ گورا شتاں۔ انگت ءَ ورگ بندات نہ کتگ ات کہ یک عجبیں جنینے پترت ءُ منی ٹیبل ءِ سرا نندگ ءِ اجازتی لوٹت۔ من اجازت دات۔ آئی ءِ دیم چو پتکگیں سروپ ءِ وڑا پچ پلتگ ات۔ ترپوکیں چم انچو سرگا اتاں، گوشئے تار ءِ سرا چکرگا اتنت۔ آئی ءَ وتی تنکیں جیکٹ کشت ءُ نشت۔ ہوٹل ءِ ہما کاگد کہ آئی ءِ سرا ورگ ءُ نہر نبشتہ اتنت، شری ءِ سرا چارت۔ پدا سلیست گوانک جت ءُ ورگ لوٹائینت۔ سک اشتاپی ءُ تچکیں لبزاں ورگانی آیگ ءَ پیسر آئی ءَ چہ وتی بیگ ءَ کاگد ءِ ٹکرے کشت ءُ گوں پنسل ءَ بل جوڑ کت۔ پدا چہ بیگ ءَ بٹوا ءَ در کت۔ ورگانی نہر گوں کمک ٹپ ءَ کشت ءُ وتی دیم ءَ ایر کت۔ کاردار ءَ ورگ آورت انت کہ آئی ءَ لاپیانی وڑا گشاد گشاد ءَ ہمانگو کت انت۔ دومی پلیٹ ءِ آیگ ءَ پیسر آئی ءَ دیم ءِ ہپتگ ءِ ریڈیو ءِ برنامہ ءِ کتاب ءُ یک سبزیں پنسلے چہ بیگ ءَ کشت۔ کساس ہر برنامہ ءِ سرا نشان جنگ بنگیج کت۔ کتاب ءِ کساس 12 تاک اتاں ءُ آئی ءَ ورگ ءِ وہداں شری ءِ سرا چاراں کت انت۔ من ورگ ہلاس کتگ ات، گڑا آئی ءَ گوں پرواہ ءِ سرا آہاناں نشان پر کنان کت ءُ چو مشینی مردمانی وڑا جیکٹ گورا کت۔ ہوٹل ءَ ڈن در اتک۔ منا دگہ کار نیست ات۔ کمے راہ ءَ آئی ءِ رندا کپتاں۔ آ شاہدگ ءِ کش ءَ پشت ءَ چارگ ءُ لرزگ ءَ ابید تچک ءَ روان بیت۔ آ لس رہبند ءَ جتا سک گشادی ءَ راہ ءَ گوازینان ات۔ انچو گشادی ءَ کہ من کمے دیر ءَ رند سک باز پشت ءَ پش کپتاں ءُ آ چہ منی چماں اندیم بیت۔ پہ دمانی ہاترا اے مشین رنگیں جنین ءَ من ءَ سک ملما کت۔ بلے اے نقش باز زیت چہ منی دل ءَ گار بیت انت۔ من لوگ ءَ پترگی اتاں کہ گوں سالمانو ءَ دپ کپتاں۔ من آ تہا لوٹائینت، آئی ءَ حال دات کہ منی کچک چٹ بیگواہ انت۔ رستر جاہ ءَ آئی ءَ جست ءُ پرس کتگ ات، بلے کچک اودا نہ ات ءُ کارگس والانی گوشگ ات کہ گاڑی ءِ چیر ءَ اتکگ مرتگ۔ سالمانو ءَ پولیس ءَ را حال دیگ ءِ بابت ءَ سوج لوٹت۔ گڑا آہاں گوشت کہ پولیس ءِ گورا گاڑیانی چیرا آیوک مروکیں کچکانی دپتر ءَ نبشتہ کنگ ءَ ابید ہم دگہ باز کار است۔ من آئی ءَ سوج دات کہ دگہ کچکے بداریت، بلے یک دگہ کچکے آئی ءِ چون بدل بیت کنت؟ من تحت ءِ سرا نشتگ اتاں ءُ سالمانو کرسی ءِ سرا۔ آئی ءِ درتگیں کلاہ انگت آئی ءِ سرا ات، دست کونڈانی سرا اتنت۔ لونجانیں زردیں بروتانی چیرا چیزے منو منو کنگا ات۔ من بیزار بیئگا لگتاں، بلے منا دگہ کار نیست ات ءُ نئے کہ منا وابا گپتگ ات۔ من گپ ءِ دیما برگ ءِ ہاترا کچک ءِ بابت ءَ لہتے جست ءُ پرس کت۔ اے کہ کچک چہ کدی آئی ءِ گورا انت، دگہ دگہ۔ آئی ءَ گوشت کہ آئی ءِ جنین ءِ بیران بیگ ءَ کمک وہد رند آئی ءَ اے کچک دست کپتگ ات۔ آئی ءِ سیر مزنگاہی ءَ بوتگ ات۔ وہدے آ ورنا ات، گڑا آئی ءَ اداکارے بیگ ءِ واہگ ات۔ فوج ءِ کار ءِ وہدا آئی ءَ مدام وتی رجمنٹ ءِ کسمانکاں بہر زرت۔ مردماں آئی ءِ کار ءِ باز توسیپ کت۔ گڈسرا آئی ءَ ریل ءِ ڈپارٹ ءَ کار کت۔ نوں آ کسانیں پنشن ءِ سرا گزران کنگا ات۔ آ ءُ لوگی ہچبر تپاک نہ بوتگ اتنت۔ بلے ہر دکاں یک ءُ دومی ءَ گوں عادت کتگ ات ءُ آئی ءِ بیران بیگ ءَ رند آ ایوک بوت۔ ریل ءِ ہمکاراں چہ یکے ءِ کچک ءَ دو چک داتگ ات۔ چہ آہاں یکے آئی ءَ سال مان وہد ات۔ آئی ءَ آئرا بوتل ءِ سرا شیر وارینتگ ات، بلے چوش کہ کچک ءِ عمر چہ انسان ءِ عمر ءَ کمتر بیت، آ دوئیں یک برا پیر بوتنت۔ آ جنگلی ءُ جنگولے ات۔ برے برے ما وت مہ وتا جنگ کت، بلے پدا ہم آ یک شریں ہمراہے ات۔ من گوشت کہ آ یک شریں نسلے ءَ گندگا ات۔ کماش ءِ دل پرے گپا سک وش بیت۔ تو آ چہ نادراہی ءَ پیسر بدیستیں، آئی ءِ پٹ سک براہدار اتنت۔ اصلا آئی ءِ شری ہمیش ات۔ من آئی ءِ علاج کنائینگ ءِ باز جہد کت۔ ہر شپ من آئی ءِ پوستا ملم پر کت، بلے اصل نادراہی و پیری ات ءُ آئی ءِ ہچ علاج نیست۔ من ہمے وہدا جان کشت ءُ کماش پہ روگا جاڑی بیت۔ من آئرا پہ جلگا گوشت ءُ کچک ءِ گاری ءِ سرا گوں آئی ءَ بش بش وارت۔ آئی ءَ منت گرگا پد گوشت کہ تئی مات ءَ گوں آ کچک ءَ سک دوستی است ات۔ آئی ءَ مات ءِ واستا لبز بے چارگ کارمرز کت۔ آئی ءَ ستک ات۔ من ءَ مات ءِ بیرانی ءِ سک رنج انت۔ وہدے من ہچ پسو نہ دات، گڑا آ پنچ ءُ ششا کپت۔ آئی ءَ گوشت کہ پاڑو ءِ مردماں مات ءِ کماش گس ءِ روان دیگ ءِ بابت ءَ بازیں گپ جتگ ات، بلے من زاناں کہ ترا گوں آئی ءَ چنچو مہر است ات۔ حیران آں کہ من مردمانی سرا چون ہرابیں اثر دور داتگ۔ وہدے من آئرا لوگا داشت نہ کت، گڑا کماش گسا روان دئیگ چی عیبے ات؟ سالانی سال منی ءُ آئی ءِ میانجینا ہچ گپ نہ بیتگ ات ءُ آ چنچو ابیتک ات۔ من دلیل پیش کت، بلے پرچا؟ چو پکائی ءَ گوشت نہ کناں۔ ہو، ءُ پدا کماش گسا ہم عمریں سنگت رسیت۔ آئی ءَ منی گپ گپت ءُ پاد اتک ءُ شت۔ وپسگ ءِ وہد انت، نوں روگ لوٹیت، بلے بے ہمراہ ءَ زندگی سک گران انت۔ آ اولی رندا گوں من دست ءُ درو بوت۔ منی ہیال ات کہ گوں گرم جوشیا۔ وہدے ڈنا روگا لگ ات، گوشتے، منا امید انت کہ مرچی کچک نہ چانگ انت۔ ہردے کہ کچکے چانگیت، منا وتی رپتگیں کچک گیر کیت۔ روان انت۔ History maker Balochi.